هتي بيهه بيهه بيهه. سائين جن ڏاهري پهريون پڳ جو ور ڏيندا، ان کان بعد ۾ اسان عرض ڪنداسين سائين ڀلوڙ نات خان مظهر صاحب خاصخيلي کي ته پڳ جو ور ڏين، ان کان پوء عرض ڪنداسين خليفه غلام شبير ڏاهري کي ته اچي پڳ جا ور ڏين. سائين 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 راهب کي عرض آ ته اچي پڳ کي ور ڏي ۽ سائين نديم سيال سائين نديم سيال کي عرض آ ته اچي پڳ کي ور ڏي. سائين ۽ ان جا ڀائر ۽ راهب علي سيال کي راهب علي سيال کي به عرض آ ته ان کي پڳ جو ور ڏي ۽ سڪندر ان جو ڀاء آ، ٻئي نمبر وارو سڪندر علي ان جو ڀاء آ، اچي ان کي پڳ جو ور ڏي. سائين ثناء الله ڏاهري، حافظ ثناء الله ڏاهريء کي به عرض آ ته سائين جن پڳ کي ور ڏيندا. سائين حافظ شعبان، سائين حافظ شعبان کي به عرض آ ته اچي پڳ کي ور ڏيندا ۽ مان عرض ڪندس محمد عمر سيال کي اچي پڳ جو ور ڏيندا. مان عرض ڪندس رازق سيال کي ۽ جيڪي به اسان جي ڳوٺ دادو سيال جا معزز شخصيتون آهن مھرباني ڪري اسٽيج تي ايندا اچي پڳ جي ور ۾ ور ڏيندا. اسان الله ورايو سيال کي عرض ڪنداسين ته اچي پڳ جو ور ڏي. الله ورايو سيال سائين محمد بخش سيال کي عرض ڪنداسين ته اچي پڳ جو ور ڏي. عبدالرحيم سيال چاچو عبدالرحيم سيال اچي پڳ جو ور ڏي. عبدالرحيم نه نه ان تي هٿ رکندا هٿ رکندا. عبدالرحيم سيال اچي ان جو چاچو آ جيڪو اچي پڳ کي ور ڏي. سائين نجم الدين سائين نجم الدين سيال کي عرض آ ته اچي پڳ کي ور ڏي ۽ مان شاهد سيال کي عرض ڪيان اچي پڳ جو ور ڏي شاهد سيال ۽ مان علي عباس سيال کي علي عباس سيال کي عرض ٿو ڪيان ته اچي پڳ جو ور ڏي مان محراب ٽوٽي کي ٽوٽاڻي کي عرض ٿو ڪيان ته اچي پڳ جو ور ڏي محمد وارث وڪي صاحب کي عرض آ ته اچي پڳ کي ور ڏي. ۽ مان سانوڻ فقير کي به عرض ٿو ڪيان ته اچي پڳ کي ور ڏي. وڏيرو عبدالخالق جتي به هجي اچي اچي پڳ کي ور ڏي. مان حاڪم سيال کي به عرض ٿو ڪيان ته اچي پڳ جو ور ڏي. مان فاروق احمد سيال کي عرض ٿو ڪيان ته اچي پڳ کي ور ڏي. مان عرض ٿو ڪيان سليم سيال سليم سيال جتي به هجي اچي پڳ کي ور ڏي. ۽. ۽ وڏل مير کي به عرض ٿو ڪيان ته اچي پڳ کي ور ڏي ۽ تاج علي سيال.